مہرانی دروت سر باتاں پہ بلوچ راج ءَ۔ مڑادار چاروک، شما ہر جاگہ و ہر کجا ات، شمئے زندمان وش با۔ مروچی ما بلوچستان ءِ بہر و بانگ اور پاکستان اور ایران ءِ سفارتی، سیاسی اور ریاستی تعلقاتانی سرا گپ کناں کہ پاکستان ءِ دنیا ءِ تہا پاکستان ءِ اور ایران ءِ وت ماں وتا سفارتی اور ریاستی تعلقات چی آں؟ آؤکیں وہداں دنیا ءِ انٹرسٹ، بزاں معاشی جنگ، بلوچ ءِ قومی جنگ ءَ کجام نیمگ ءَ برگ ءُ اوشتارینگ ءَ ایں؟ بلوچستان ءِ تہا گجر ءِ ریاستی جبر اور پنجابی ریاستی جبراناں میان استمانی حوالے ءَ دنیا چہ رنگ ءَ چاری و آؤکیں وہداں ہما انٹرنیشنل طاقت کہ ہستاں کہ آ ریاستانی تشکیل ءَ مدام آنی دست مان بوتہ، گڑا آ پہ بلوچستان ءِ واستہ چونیں خیالے کہ چونیں گمانے داراں۔ مروچی ما پوڈکاسٹ ءِ تہا مئے مہمان ءِ واجہ ڈاکٹر محمد حسن حسین بر صاحب کہ آ وت یک انٹلیکچوئل دانشوریں۔ واجہ ہمدا واشنگٹن ءَ کیتھولک یونیورسٹی ءَ ایز اے پروفیسر وتی کار کرتگاں، وتی بو جاب کرتا، نوں ریٹائر ایں۔ بلے ایشی ءَ چہ ابید واجہ جند چار ملکانی پولیٹیکل ایڈوائزر بوتا، ہمے وڑا آئی امریکہ ءَ ہم پولیٹیکل ایڈوائزر بوتا اور اوگانستان ءَ ہم شتا، آئی ہمے ایز اے ایڈوائزر آئی کار کرتا۔ ایشی ءَ چہ ابید گلف ءِ دو سے ملکانی تہا واجہ ءَ وتی ہمے کار بزاں پولیٹیکل ایڈوائزری ءِ کار کرتا اور انی ءَ ریٹائر ایں اور مئے بلوچ دانشوریں یک شریں جوان زانتکارے دانشورے اور تاریخ نویسے کہ آئی کتاب ہم ہسٹری ءِ سرا نبشتہ کرتا بلوچستان ءِ اور بلوچ قوم ءِ تاریخ ءِ بابت ءَ کتاب است بگندے شو ونتا۔ بلے مرچی ما دیوان ءِ پوڈکاسٹ ءَ گوں ما میان استمانی حوالے ءَ یا کہ لوکل سطح ءَ بزاں پاکستانی قبضہ بلوچستان ءَ یا کہ ایران ءِ قبضہ بلوچستان ءَ بلوچ ءِ سرا چے بئیگ ءَ ایں؟ گڑا ہمے وڑیں جنجالاں کہ یک قومے کہ قوم یکے ءِ دشمن دو آں، آ وترا چے وڑا چہ ریاستی جبراں یا چہ دشمن ءَ وتی قومی تشخص ءَ بحال کن، وترا آؤکیں زندگی ءَ وترا کائنات ءِ تہا دنیا ءِ تہا ہست مانینی۔ گڑا مروچیگیں مئے پوڈکاسٹ گوں واجہ ڈاکٹر حسین بر صاحب ءَ۔ السلام علیکم ڈاکٹر صاحب، تو وش جوڑ ئے؟ السلام علیکم شمس صاحب، من سلام کنین شما و شمئے گندوکان و چاروکان ہاں و بازیں سلام ہاں و درود پہ بی بی مہرنگ و ہاں آ مئی مردم لانگ مارچ ہاں، ایشی مزنیں کارے کہ شنکو پہ بلوچ قوم ہاں و پہ حق کہ دنیا پیش داراں کہ بلوچ قوم چونیں مظلومیں قومے و حق گوں بلوچان انت ہاں۔ جی ڈاکٹر صاحب، چون تئی منتوار، مارا باز وشی بوت تو مرچی پدا اتکے، پیسر ما کمو باز گوں تو ڈسکشن کرتگ، گیشتر تاریخی حوالہ بوتگاں یا گیشتر مغربی حوالہ۔ بلے چونکہ تئی ما ہائی پروفائل مردمے، تئی ما آ تئی لیول بگندے کوسچن تر کرت مکناں، بلے لہتیں جست آں کہ مغربی بلوچستان ءَ، لہتیں مشرقی بلوچستان ءَ کہ پاکستان یا کہ ایشین حوالے ءَ، پدا میان استمانی حوالے ءَ کہ امریکہ یا کہ چائنا یا سعودی، ایشانی انٹرسٹ چی آں اور بلوچ ءِ باندات چی بی، اے حوالے ءَ ما سرجمی ءَ گوں تو مرچیگیں پوڈکاسٹ ءَ تئی لک لک منت۔ بلے بندات ءَ مارا اے جست کنگ کہ انو نوکتریں حالانی سر کہ ما شو چارگ ءَ اتاں کہ گجر ءِ اور پنجابی حوالے ءَ ما چارگ کہ انو ایران ءَ نوک سریں وتی کاروائی شروع کرتاں، بلوچستان ءِ سرا حملہ کو کہ آئی بلوچاناں جتاں، دہشت گرد گوشتاں۔ پدا دومی نیمگا پاکستان ءَ شو دوبارہ حملہ کو بلوچستان ءِ سرا، بلوچ گسانی سرا، بلوچ مخلوقاتانی سرا، آئی نام دا کہ ما ایران ءِ سرا۔ نوں گپ اش انت کہ جست اش انت کہ انوں اے حالتانی تہا، اے دوران ما چاراں، گڑا پاکستان ءِ اور ایران ءِ سفارتی تعلقاتاں تو چون بیان کنے؟ یا سیاسی رشتہ، ریاستی رشتہ؟ جی، شما ہنچو کہ شما زانیت، اے گجر و پنجابی ہاں، شاں ہمیشہ در یک چیز ہور بوتگاں، در یک ہاں مورد۔ آ ہم بلوچان جتن و ہاں، کشگ و دیم بلوچان گپتن کہ بلوچان پہ وتی حق ہاں، پہ آزادی مرسن۔ انچو کہ شما زانے، اے دادشاہ کہ آ بر علیہ گجر پای اہت، ہاں، میر دادشاہ پای اہت، آئی برات پاکستان بندی کرت و دیمی داتاں ایران۔ پدا دادشاہ برا سر پاکستان ءَ گپتگ ءَ ایران دست ءَ داتگ ءَ۔ جی، جی، ہاں، دیم دات ایران، ہاں۔ ہمے چند سال پیسر ہم عبدالمالک ات، ہاں، شہید عبدالمالک، آئی ہم پاکستان گپت و دیمش دات ایران، ہاں، گجران۔ یعنی شہ ہمیشہ ہور بوتگ انت و البتہ ہما طور کہ زانیت ہمے بینشان ہم یک مقدار رقابت ہم ہست۔ یک و دگہ، ہاں، یک ہمیش انت کہ گوادر انت، ہاں۔ چون گجر لوٹیت کہ چابہار، ہاں، مرکز بہ بیت، ہاں۔ و آ کہ آ پنجابی ہم لوٹیت کہ گوادر بہ بیت انت، ہاں۔ ہنو چین، حالا شما بچاریت واجہ شمس کہ یکے را گوشنت جمہوری اسلامی پاکستان، اسلامک ریپبلک آف پاکستان۔ یکے را گوشنت کہ جمہوری اسلامی ایران، ہاں، اسلامک ریپبلک آف ایران، ہاں، کہ ایشان گوشنت کہ شان مسلمان انت، ہاں، ولی شانی ارباب، ہاں، شانی واجہ مستر چین انت، ہاں، کہ کمونیست انت، بے خدا انت، ہاں۔ پدا شان آیان اے بلوچان کہ مسلمان انت، و اے بلوچ ہچ گناہے ہم نشان، شان وتی ملک نستگاں، شان کہ پنجاب حملہ نہ کتا، شان کہ گجرستان حملہ نہ کتا، شان آ مرز کہ بوتا، مرز ہم کہ جوڑ بوتا، اے مرز انگریزاں جوڑ کتا، یک برٹش آفیسرے، ہاں، یک انگریزی، ہاں، افسر شر جوڑ کتا، گولڈ سمتھ لائن، خط مرزی، اے ہمے گولڈ سمتھ لائن ہم ایشی گوشیت کہ آیانی کہ سرمرز نشتگن، شان حق حق تا 25 مایل، ہاں، اے دیم و آ دیم بروانت، ہاں۔ یعنی شان کہ سرمرز نشتگن، یا اے دیم مرز یا آ دیم مرز، شان حق ہستے، ہاں، کہ ہم آ دیم بروانت 25، ہم اے دیم، چون شان یک مردم انت، ہما قوم انت، ہما قبیلہ انت، ہاں، ہما خانوادہ انت، ہاں، پس اے دیم، زہگ اے دیم انت، ہاں، شانی اقتصاد یکے انت، ہاں، و اے راہان ببندن، شانی روزگار نہ گردیت، ہاں، کجا نام فیملی انت، براس و گہار، یک بہارینی دیم نشتہ، براس آ دیم نشتہ۔ جی ہاں۔ ایش کہ اے بلوچستان استراتیجیک موقعیت، استراتیجیک جیوپولیٹیکل، ہاں، لوکیشن، ہنو شما گندے کہ چی، یک نوکیں بازی آدش گوشت، قرن 18، 19، ہاں، the great game، ہاں، ٹوہیں بازی، ہنو نوکیں ٹوہیں بازی بوتا، ہاں، کہ آ قدیمی بازی بین انگریز و روس ات، اے نوکیں بازی بین آمریکا و چین و ہند، ہاں، و اے ٹوہیں ملکان انت، ہاں۔ و اے مشمئی بلوچستان، ہنچو کہ زانے، اے مغربی بلوچستان شہ بندر عباس، اسٹریٹ آف ہرمز، ہاں، مضیق ہرمز، تنگہ ہرمز شروع بیتن، روتن تا کراچی۔ و اے یک۔ دوم شی کہ بلوچستان، مشمئی بلوچستان تے آ منطقہ، ہاں، گنجبارترین ملک دنیا انت، ہاں۔ ما شما را، یعنی 1500 مایل، ہاں، دریائے، ہاں، چہ ہستیں کہ اگہ بلوچان وتی وتی ملک بوتیں، تا 300 مایل تے دریا، ہاں، آرا گوشن ایکسکلوسیو اکنامک زون، ہاں، چہ ما شما بیتیں۔ ہاں۔ وت آئی۔ و پدا بلوچستان بچار، ما شما را نفت ہا، گازیں ہا، طلاہیں ہا، مرمریں ہا، ہاں، پدا دگہ تو نام بگر۔ اگر بلوچ وتی ملک آیانی وتی دست بوتیں، از بلوچ سیرترین مردم در دنیا نبیتن تو واجہ۔ جی۔ ہاں، شما مشمے ہمسایگانا، عربانا، شانا نفت خدا داتا۔ ولی بلوچستان چہ ما شما کوہ، رود، دریا، ہاں، ہر چی بگوی ما شما را ہستے، ولی از بلوچ بدبختتر، مسکین‌تر، ہاں، تہ دنیا نیست۔ ہاں، ڈاکٹر صاحب، اے چون ایشانی سر کمو رندر من ڈیٹیل تر جست کنی کہ بلوچ وسائل باندات روچ بلوچ واسطہ چونیں رنگی ءَ دیما کایاں۔ تو دگہ یک جستے ایش کہ 73 یا 1973 کہ پاکستان ءَ بلوچستان ءَ مطلب چمالنگ ءَ کوہلو ءَ کہ آپریشن کرتگ ات، گڑا اے دوران ءَ ما اشکتگ کہ مطلب ایران ءَ نہ صرف مالی کمک کرتگ بلکیں سپاہی اور مردم ہوں داتگ اے جنگ ءِ تہا۔ اگاں انو پنجگور ہیں یا کہ سراوان نامگی، اے وہ بارڈر ہے سرا، چلو ٹھیک ہیں۔ ادا کم 2 منٹ آتر ما مگنا، بلے تا چمالنگ ءَ رہگ اور ایران ءِ کمک ءِ کنگ، اے فوج ءِ، یعنی اے وڑیں کہ پیادہ ہم فوج داتگ ہوں کہ فوج ءِ تہا بلوچانی سرا حملہ کنگ، او آ وھد ءَ ایشی انٹرسٹ چی بوتگاں؟ جی، ہما طور کہ ما عرض کت، ہاں، اے گجر و پنجابی ہمیشہ ہور بوتگ انت، ہما 971، 73 جنگ کہ بوت، آ داں شاہ ات ایران ءِ تہا۔ آ کرم ساکن شاہ، ہاں، وتی جنگی، ہاں، فائٹر، ہاں، ہواپیمای جنگی دیم دات اوداں، وتی ہیلیکوپتری دیم داتن، ہاں، و بلوچستان ءَ۔ 10,000 بلوچ اش کشت، مئی مردم، مئی بلوچ براسان آ دیم، ہاں، ہمے پاکستان ءِ تہا۔ شہ ہمیشہ ہور بوتگ انت۔ ہم ہر وقت کہ گجر بلوٹیت اوداں کار بکنت انت در پاکستان، شما زانے کہ پاکستان مزنیں شہ پاکستانی فوج، ہاں، شاں شیعہ انت و ہما طور کہ زانیت ایران، پاکستان ایران ہشتک اے پاکستان شیعہ نا شان بیاری تو دیم دنت سوریہ، تیپ زینبیون، ہاں، زینبیون بریگیڈ کہ ہما پاکستان۔ اگر اے پاکستان ملکی بوتیں، ہاں، کہ چونی ہشت، ہاں، آئی مردم، ہاں، دیگر ڈنی ملکی، ہاں، بارت ہچ ہبرے مکنت، ہاں۔ پدا شما بلے اے دگرانی گتی زینبیون ہچبر اگر نہ گتگاں، بلے بلوچے گتگ دستا داتگاں، فرض کن جیش العدل، جند اللہ ہے۔ جی، ہچ وقت اش کار نہ کرتگاں، نہ گپتگشان، ہاں۔ پدا یک دیگر نشی، بلکہ مزن شہ ہمے دیپلوماتان، سعودی والایان، ہاں، ہمے ایران انٹیلیجنس پاکستان تہا کشتنت، ہاں، ولی اے پاکستانی دولت ہچ کارے نہ کو، ہاں، ولی وہدے کہ بلوچ ء بوت، ہاں، ہنچو انت و ہنچو ڈڈ انت، چون شان دو دز انت، شان مئی ملکش دزتہ واجہ، ہاں، مئی، ہاں، ہنو سر ایشی جنگ انت وت شان کہ لوٹان، ہاں، ہمیں جنگ زرگری ہم ہستن، ہاں۔ جنگ زرگری انت، ولی واجہ شمس شما زانیت، ہاں، کہ اے ہونان کہ دیگ بوتگان بلوچان، ہاں، اے کاران کہ اے مشمئی زرمبش، جنبش، ہاں، شی ہنو یک مردمی جنبش، پاپولر موومنٹ، ہاں، ہم شرقی بلوچستان، ہم مغربی بلوچستان۔ ہنچو کہ شما دی، اے مغربی بلوچستان چند میلیون نفر پایہتگ انت، ہاں؟ پایہت انت، ہاں؟ و اے مولانا شیخ الاسلام عبدالحمید صاحب، ہاں، شی اہت و تمام، نہ تنہا بلوچان وت پایہتن، ہاں، چند میلیون نفر، بلکہ تمام گجر و آدگران کہ شہ وتی دولت و حکومتش بدیتن، ہنو امیدش ہمشی کہ شی، ہاں، ہنچو وت بداریت، ہاں، و اشی مولوی ولیعہد شہ شمئی زالبولان حق، ہاں، دفاع کنت انت، ہاں، یہ شہ دموکراسی ہبر کنت انت، ہاں، یعنی کاملاً اے مشمئی جنبش، ہاں، و ہمشی کہ شما دی، بی بی مہرنگ، دکتر مہرنگ گوشان کہ رہ کپتنت، ہاں، ماما قدیر و شان رہ کپتتنت، ہاں، ولی اے پدین شہ تربت دگر تمام ہر شہر کہ شان رستنت، مردم یہت و گوشان ہور بوتنت۔ ہور بوتنت و رپتنت تا اسلام آباد، تا اے زمستان، ہاں، آ اسلام آباد وت زانے کوہ چون سرد انت، ہاں۔ و اے حالا گوشان کہ با پاکستانی ہبران مکنے تا ما بلوچان ہیں، ہاں۔ ولی شما دیست کہ پنجابیان شان چون کو، او در رپتن، شان وشہد بکنن تا رہتنت و آ شانش جت و گپت و بست و، ہاں، و آ مشمئی مردینان کہ او پارلمنٹران، ہاں، اے کرمساکان، ہاں، بجای اشی کہ بیایان گوشان، ہاں، اگہ شما مردے، شما مردے، ہنو وہدے کہ بیائے شہ وتی زالبول، ہاں، ما شما بلوچیں، اگہ متوانیں شہ وتی زالبول دفاع بکنیں، آیانی ہبر بکنیں، دگہ ما شما ہم چہ درد ورے شما پہ، ہاں، پمشی کہ چو روسیہ بوتگن اودان، ہاں، و ہم ایدین ہم اودان۔ ولی ہنو ہمے کارانی کہ بوتگن، یک جنبش، زرمبش پیسفول، مسالمت آمیز انت، ہاں، و من فکر کناں پمشی کنو بلوچستان کیس قضیہ دنیای تہا چیز بوتا، ہاں، و ہمے جنبش انت کہ شی یک جنبشے کہ ما عدالت لوٹیں، ما وتی حق لوٹیں، وتی آزادی لوٹیں، ما گوں ہچ کہ دژمن نہ ایں، ہاں، ما لوٹیں اوداں ثبات بہ بیتیں، امنیت بہ بیتیں، ہاں، و الحمدللہ خدا ہم گندیت، شاہد و ناظر انت، ہاں، کہ مئی بلوچ، ایک کہ مئی بلوچ جتو، کشتو، گپتو، گار کتا، ہاں، ولی بلوچ ٹوہیں قومے، ڈڈیں قومے، ہاں، و تا ما پہ آزادی مرسیں، مردم نہ نندن، مردم پایاں۔ اے پنجابی و اے گجر، ایشان دولتان ما گوشیں کہ بلوچان ہبر گوش کنند، آیان حق بدینت، مارا ہچ کاری نیست، مارا ہچ دژمنی نہ گوں پنجابی ہا، نہ گوں گجر، شما مئی ملک ویل کنند بروند، مئی ہمسایہ بند، ما 2000 سال زندگی کتا، ہنو ہم زندگی کنیں، ولی مئی ملک، شمئی ملک در بند۔ اے ملک چہ بلوچان انت، اے بلوچان ہم under international law, self determination، شان وتی مسیر ء حق تعیین سرنوشتش ہستیں، شان ہمے ہنچو کہ ایدگہ ہچ وقت آ منطقہ، میڈل ایسٹ، ساؤتھ ایشیا، ویسٹ ایشیا، اوداں شما واجہ شمس، ہچ وہد اوداں صلح نبی، ہچ وہد اوداں آرامش نبی تا مگر بلوچ، ہاں، وتی حق برسیت۔ من گوشم بلوچ، ولی اگہ بلوچ پہ حق وتی رسیت، سندھی ہم پہ وتی حق رسیت۔ پشتونان ہم پہ وتی حق رسن، ما پر آیان ہم، مئی مردم انت، مئی براس ہم، ما لوٹیں ہم، آیان پہ وتی۔ و شما بچاریت، ہنچو پاکستان، مثلاً پنجابی، آیانی جمعیت شہ بلوچ و پشتون و، ہاں، سندھی ہور بکننت، ہاں، گیشتر انت۔ ایران ہم ہنچ انت، ولی ایران یک کم گہتر انت، چون ایران تہا شما شش ملت ہست انت۔ گجر انت، فارس انت، ترک انت، عرب انت، کرد انت، بلوچ انت، لر انت، ہاں۔ و شانی جمعیت، نفوس شان ہور بکنے، شان یک کمے شہ نیم جمعیت ایران گیشتر انت، ہاں۔ و اے دولتان، ما ہچ کارے ہم مکنیں، شان وت پہ وت پروشن واجہ، شان چون ظالمیں دولتان۔ اے شان ایشی ڈاکٹر صاحب، چہ چون تو ما گپا تاں، تو جوانیں گپے جت کہ ایران ء یکے گجر ء، یکے پنجابی ء، وتی ما انٹرسٹ یک ء، کدی بلوچ ء مطلب دوست بوت کرت نہ کناں۔ نوں پدا ما یک نیمگے ما چاراں کہ قوم یکے، مطلب دشمن دو آں اور دوئیں دشمن مطلب ریاستاں اور بلوچ انوں اسٹیٹ لیس ہیں۔ پدا انی حالات اور ماحول ہمے رنگا آتگاں کہ فرض کا متر مثال دیاں کہ ایشانی سیاسی تعلقاتانی حوالے ء کہ امریکہ ء تہا پاکستان، ایران ء ایمبیسی نیست ہیں، بلے ایران ء ایمبیسی ء تہا پاکستان ء، سوری، پاکستان ء ایمبیسی ء تہا ایران ء مردم کاراں، دولت کاراں، ای کاراں ٹاہینگا ہیں۔ اور دومی نیمگا چارا پاکستان ء تہا میکسیکو ء ایمبیسی نیست ہیں، بلے تہران ء تہا، ایران ء ایمبیسی ء تہا پاکستان ء ریاستی کار بوگ ء آں۔ مطلب ایشانی ریاستی تعلقات یک آں، ایشانی انٹرسٹ یک آں، درائیں چیز ایشاں بلوچ ء را بہر کرتا۔ پدا دومی نیمگا بلوچ ء را استعمال بھی کنگ ء آں، گجر، مغربی بلوچستان ء گنا پنجابی اور مشرقی بلوچستان ء گنا گجر۔ جی۔ نوں تو چی سرپد بے کہ ایشانی اینچو چیز و تجربہ و واقعات آں کہ ما گندگاں سرا چہ گوستگاں، ایشانی ریاستی تعلقات ما گندگاں۔ آیا مغربی بلوچستان ء نشتگیں بلوچ شہ پنجابی ء یا کہ مشرقی بلوچستان ء نشتگیں بلوچ شہ گجر ء امیت داشت کرت کن یا امیت بداری؟ شہ گجر سرکاری و پنجاب سرکاری بلوچ ء ہچ امیدے نیست و ہچ خیرے شان نہ رسیت۔ انچو کہ شما فرمائش کو، ہمے واشنگٹن ء تہا شما واجہ ہاں، ایران ء سفارت نیست، ولی پاکستان، ہاں، پاکستان ء سفارت ادان، گوشنتی دفتر حفاظت ایران، ہاں، یعنی ایران ء دیپلمات و سفارت ہما پاکستان ہور انت، شان یکی انت، ہاں۔ در اے مورد۔ و ولی ما بلوچ گوں آ گجرے کہ یا پنجابی کہ بلوٹ انت گوں ما ہم، یعنی لیبرال انت، پروگریسیو انت، ہاں، و مئی گلہ شہ آیان انت کہ خب شما اگر عدالت لوٹیت، شما پنجابی یا گجر، اگر شما عدالت لوٹیت، شما دموکراسی لوٹیت، ہاں، شما ہچ وقت نہ دموکراسی گندیت، نہ عدالت گندیت، مگر شی کہ بلوچ ہم وتی حق برسیت، پشتون ہم پہ وتی حق برسیت، سندھی ہم پہ وتی حق برسیت، گڈ شما توانیت، ہاں، آزاد ببیت، دموکراسی ببیت۔ و شما زانیت کہ اے پنجابی و گجر ہم شر زاناں کہ بلوچ اگر تہنکا بلوچستان پہ یکے بوتیں، نہ پنجابی، ہاں، جرأت کو بیت بلوچستان، نہ گجر، ہاں۔ اے انگریزاں یہتے بلوچستان شاں ٹکر ٹکر کو، ہاں، کہ اے گجر آ قدیمان واجہ شمس ما اے مغربی بلوچستان نام بلوچش بگپتیں، ہاں، گجر وتی شلوارش، ہاں، تر کو، ہاں۔ و شما آ پدیم مشرقی بلوچستان وت زانے کہ نام بلوچش بگپتی میر چاکر، ہاں، تا دہلی، ہاں، مردم ترسستن۔ ولی اے انگریز یا اے کارش کو کہ چون بلوچستان باز تو حد کہ پنجاب بی بلوچستان، ہاں، بوا یا گجر بیت، ہاں۔ اے انگریز اے کار کو، ولی ہنو بلوچاں، پنجاب و گجر زانن کہ بلوچ پائے ہتگن، بلوچ ڈڈیں قومے، ہاں، و ہما طور کہ بلوچ اسکندر، شما زانے اسکندر، ہاں، یونانی، ہاں، تنہا جائے الیگزینڈر۔ ہما بلوچستان ات۔ ہمے تیمور لنگ، شما واجہ، ہاں، ہمے تیمور لنگ، امیر تیمور گرکانی، ہاں، یا ہند و، ہاں، گجرستان و، ہاں، ترکیہ و عثمانی شانی پہک گہ، ہاں، شرا ہمو سیستان، ہمے نیمروز زرنگ کہ، ہاں، مشمئی بلوچان شمال، ہاں، اوگانستان۔ ہمودش جت شرشان، شی پادش لنگ کو، کہ شاد شی گوشت تیمور لنگ، ہاں، و اے ٹوہتریں ضرباتی کہ ہم بلوچان جت، بہ انگریزان جت، ہاں، ہمے بلوچان اتنت، ہاں، کہ البتہ ما بلوچان آ وہد نزان چون بازی بکننت، ہاں، ولی بلوچ ڈڈیں قومے، بلوچ پایہتہ، بلوچ حق ہم گوں بلوچ انت، تاریخ ہم گوں بلوچ انت، ہاں، و بلوچ کسی ملکی نہ وارتہ، کسی حقی نہ وارتہ، ہاں، و بلوچ ہم نہ نندیت وتی آزادی مگریت۔ واجہ صلاح، شما بچارے ہمے اروپا، ہاں، ہمے اروپا تا جنگ جہانی اول شان چار امپراتوری اتنت۔ انگلیس، فرانسہ، پرشیا، رشیا، استرو ہنگری، ہاں، ہمے۔ ولی ہنو شما بچارے اروپا اولی کن پدیں در دنیا کہ اودن صلح، آرامش، چون ہر قومی را وتی ملکوک ہست، وتی دولت ہست، ہاں، نیشن سٹیٹ، ہاں، ہمشی اودن آرام انت، ترقیش کتا، ڈیولپش کرتا، ہاں، ولی اوداں اے گجرستان، ایران و پاکستان شہ ہنگت چونکہ امپراتوری انت، ہاں، آیان لوٹن کہ امپراتوری گورکانی در ہند، ہاں، براون بگرن، شان ہم لوٹن کہ امپراتوری گجر زندہ بکننت، ہاں۔ ہنو آ دوران گوستگ انت، ہاں۔ ہنو وہدی انت کہ ایران پہ کہ شش ملک ببیتیں، ہاں، کردستان، بلوچستان، پرشیا، گجرستان، آذربایجان، لرستان و احواز، ہاں، ایشی بیتیں، اے پیش ایتیں، ہاں۔ من شمارا قول دیاں، پاکستان ہم انچ بی پروشیت، ہاں۔ ہمے گپے چون انو چوش، ببخش، تی گپ تو گپے جا۔ چون ایشی کہ انو ما چارگا کہ ایران چونہا یک بدنامیں انٹرنیشنل حوالے کہ تو چارے کہ بعض ملک آئی سرا زہر رہیں ایران سرا، چونہا خاص کر تو امریکہ حوالے چارے۔ تو پد دومی نیمگے چارے کہ گوستگیں حکومت کہ است امریکہ، ٹرمپ سرکار کہ است، گڑا بنسبت ایش کہ انی بائیڈن زی ڈیموکریٹک ایں، گڑا ایشاں چہ آئی پالیسی کمو سخت تر اتاں، آئی موقف کہ ایران سرا دلمانگ اتاں کہ بلکیں آ انچیں کارے کن کہ بلوچ ءَ را موقع برسی۔ بلے انی اے بائیڈن ءِ ڈیموکریٹک پالیسی آنی تہ چوشیں چیزے من نہ گندگ ءَ آں۔ آیا چوشیں 15 20 سال ءِ تہا چوشیں چیزے بوت کرت کن کہ پاکستان ءِ اور یا کہ ایران ءِ اہمیت ءَ وتی داشت کرت بکناں، یا کہ ایشانی اہمیت چی بیت ایں آؤکیں 15 20 سالانی تہا انٹرنیشنلی؟ ہاں، شی باز ٹوہیں ہبرے کہ شما کو، ہاں، واجہ شمس۔ اے آمریکا، پہ آمریکا اے پاکستان، ہاں، و ایران آ داں کہ کولڈ وار ات، جنگ سرد اتاں، پرشم متنت، ہاں، چون آ داں شان لوٹست کہ شان ہموداں باں، قوی ہاں، ٹوہیں دولت ببان ہاں، کہ دیم روسان بگرنت، ہاں۔ ولی ہنو آ ایکویشن دگہ جنگ سرد، کولڈ وار نیست انت، ہاں۔ ہاں۔ پدا آ داں یک دگہ چیزے کہ پہ گجرستان اش احتیاج ہست ات، غربا نفت ات، ہاں۔ ہنو کہ شما زانے آمریکا ٹوہ ترین تولید کنندہ نفت انت وتی، ہاں۔ ٹوہ ترین پروڈیوسر انت در دنیا، ہاں۔ یعنی ہنو آمریکایا غرب نہ بہ گجرستان چونکہ سابق احتیاج ہا بہ ایران، نہ بہ پاکستان احتیاج نی۔ اوداں فقط یک منطقہ ہا کہ پرشان ہاں ازر استراتیجی جیوپالیتیک مہم ہے، ہما بلوچستان ہے، چون تنگہ ہرمز، مضیق ہرمز تا کراچی۔ ہنو من ہمیدان شمارا گوشین ہاں، حالا آمریکا گوش کن، چین گوش کن، ہر کہ گوش کن، گوش کن۔ من شمارا گوشین، ہمے علامت بنادے۔ اے نیو گریٹ گیم، اے بازی جدید قدرت، ہاں۔ ایشی ہموداں، ہمے بلوچستان، ہاں، ہموداں برگ بیت، یا ہموداں، ہاں، اشتا دست روت پرے ٹوہیں، ہاں، قدرتان۔ اگر اے غرب مجنبیت، اے غرب پامیت انت، ہاں، و ہر کش بلوچ حمایت کن و بلوچ آزاد بکن، ہمائی قدرت در دنیا بارت انت، ہاں۔ چون اگر چین بیت اودا بگریت، کار غرب ہلاس انت۔ چون شہ اودا میدل ایسٹ، ہاں، خاورمیانہ، شرق اوسط، ہاں، گران، شہ اودا اروپا ہم نزدیک انت، شہ اودا آفریقا ہم نزدیک انت، ہاں، شانی در کمانڈنگ ویو، پدا نفت ہم کہ دو سوم، ٹو تھرڈ، دو سوم نفت دنیا ہم کہ ہمود انت، ہاں، ایران و سعودی و عراق و، ہاں، امارات، پدا 40 درصد، 40 فیصد نفت دنیا ہم شہ ہمے مضیق ہرمز مزی کہ چابہار و گوادر، ہاں، ہموداں چین۔ شین کہ the new great game will be won or lost in Balochistan، ہاں۔ و من فکر کنم کہ مشمے بلوچان روچ درییت انت، ولی ہمے جنبش کہ ہست انت، زرمبش کہ ہست انت، ہاں، ہمشی کہ بی بی مہرنگ دور داتا، اے پاپولار یک جنبش، زرمبش مردمی، ملی، قومی، ہاں، و پروگریسیو، ہاں، و ہمشی کہ در ایران ہم ہست انت، ہاں۔ شما بچارے در ایران، مثلاً بچار ہمے مغربی بلوچستان، اولی کہ پدن در تاریخ اودا بعد متحد بوتگن بلوچ، بلوچ۔ انی ہمے کہ مہرنگ ءِ جہد بوتا، اودا ایران ہوں، بلوچستان اودا ہوں۔ شرک گوشتن اوج بلوچ نشنالیزم، Baloch as a nation has emerged as a popular movement, progressive movement. ایشی انت کہ ما شما بلوچان ہاں، پہ کہ اے وتی وحدت ءَ، وتی تپاکی ءَ، وتی یکی ءَ ہاں، ہور بکنیں، ہور بیں، چون ما شمارا دو سلترین، خطرناکترین دژمن در دنیا ہا، از گجر ظالمتر، مغرورتر در دنیا نی، ہاں۔ شما وت دیست کہ یک روچ در زاہدان، ہاں، 360 نفرش کشت و ٹپی کو، ہاں۔ آ ہم بے گناہ مردم کہ شہ نماز در بوتتن بیچارہ یان، ہاں۔ 360 نفر۔ پدا ہمے پنجابیان شما بچار، 33,000 نفرش بیگواہ کرتگ۔ کشتہ، گور کرتہ، گار کرتہ، دور داتہ۔ پدا شان گوان کہ شان مسلمان، کافر ہم چون نہ کرتہ شما واجہ شان۔ جی۔ تو ڈاکٹر صاحب، تو ساری گپ ات کہ معاشی انٹرسٹانی تو گپ جا، چین ءِ گپ جا۔ چوناہا ما گندگا ایں کہ اے خطہ ءِ تہا یک بلاکے جوڑ بوگا ایں۔ چین ءِ خلاف ءَ یا چین ہوں بازیں ملکاں چنو لانچ کنگا ایں۔ نوں اودا گندگا کیت سعودی، چین، انڈیا۔ پدا ایشی ءَ چہ پد تو گندے کہ امریکہ ہوں چیزے وہد پیسر ما اسٹیٹمنٹ اش کتگ ءَ گندگ ءَ ات کہ امریکہ ہوں بلوچستان ءِ تہا سرمایہ کاری کنگ ءَ دلمانگ ایں۔ نوں اگاں امریکہ بیت پاکستان ءِ تہا سرمایہ کاری بکاں، گڑا ایش دنیا ءِ اے معاشی جنگ ءِ تہا بلوچ ءِ قومی جنگ کجا اوشتیت؟ جی، من شمارا قول دیاں کہ پاکستان، یعنی ما شما ادا امریکہ ایں، ہچ امریکہ ءِ انویسٹر، سرمایہ دار نہ روت پاکستان، ہاں، سرمایہ گذاری بکنت، چون اودا امنیت نیست شما واجہ، ہاں، کہ اے کسی کہ لوٹیں اوداں بروت انویسٹ بکنت، ہاں، سرمایہ بنادیت، شان لوٹن کہ شانی سرمایہ انویسٹمنٹ، ہاں، سیف ببیت انت، حفظ ببیت۔ ولی پاکستان، چون من وت ہمیداں کہ کار کنیں وکیل، مزنش من جست کناں، ہاں، کہ اوداں چون انت، ہاں، ما ہم گوشیں کہ چوش انت، کئے روت اوداں چک کن، ہاں۔ اوداں اے پاکستان ءَ ہمے چین، ہما سی پیک، چائنا پاکستان اکنامک کوریڈور، شان 66 میلیارد دلار وام داتا، ہاں، کہ اے پاکستان اے زرش کجے دن شما واجہ، ہاں، نیستش۔ پہ کہ بلوچستان ءَ گوادر ءَ، ہاں، بہا کنن بہ چینیان، ہاں، و بلوچ ہم کہ نہ منیت، ہاں۔ و زانے کہ ہمے سی پیک شان لوٹنت، اے چین ءَ، غرب چین ءَ، ہاں، اس طریق ریلوے راہن، اس طریق لولہ نفت، ہاں، پائپ لائن و اس طریق مختلف وصل کنن بہ گوادر، ہاں۔ پچے؟ پرچی کہ ہنو شہ دریا پہ کہ بروان، شہ سمندر، ہاں، کہ بیایان بروان۔ اودان آمریکا نیوی ہستن، ہند نیوی ہستن، ہاں، ٹوہیں خطرے۔ ولی اگر شہ اے دیم بیایان، شہ زمین، ہاں، گوادرش ہم گپتہ، ولی ادا ہم دوریں راہے، ادا ہم دوریں راہے، ڈن کوہ، بلوچ سرمچاران، ہاں، پہ ہمودان، ہاں، اے دیم ہم ہنچین۔ اے شہ تہران چابہار 1000 مائل انت، گیشتر، 1300، 400 مائل، ہاں۔ اے گجر بلوٹیت اودن بیئیت، پہ کہ شہ اودن ہمے بلوچستان کوہ ڈن رد بیت اودن بیئیت، ہاں۔ پمشی کہ شان لوٹن آ دیم گوادر پنجابی بیارن تو منادن کہ بلوچ گار کنن، اے دیم لوٹن، ہاں، 6 میلیون گجر بیارن، ہاں، کہ بلوچ تہ وتی ملک، ہاں، شان منارتی ببن، اقلیت ببن، شانی پالیسی ہنو شین۔ و پہ ہمشی کہ بلوچ پای ہتگن چون مسئلہ ہنو مشمئے نیشنل آئیڈنٹیٹی در خطر۔ ما شما به عنوان یک قوم، ہاں، به عنوان یک ملت گار مبین، ہاں۔ و شی ٹوہ ترین خطر پر ما شما ہمشی ہیں کہ آنگو پنجابی بیت گوادر، ہاں، پہک ہمے بدنت، پنجابی سیٹلر بیارنت، ہاں، اے دیم گجر بیایان، ہاں، و مشمئے ملک بگرنت۔ ہنچو کہ اے نیٹیو امریکن، ہاں، گار بوتن، اگہ ما شما پا میائیں، ما شما اودا مارا گار کنن۔ ولی خب، بلوچ ڈڈیں قومے، ما شما الان چند ہزار سال گوشن جنگ ایں۔ واجہ شمس، ہمے فردوسی یک کتابے ہست، شاہنامہ۔ شاہنامہ فردوسی۔ ہاں۔ اس ہما اول تاریخ ما گوشان بوتگیں۔ چون ہمے شاہنامہ گوشیت اردشیر بابکان کہ ہما کسی بوتگ کہ ساسانید امپائری جوڑ کتا، ہاں، اردشیر بابکان۔ ہمے فردوسی گوشی، به کار بلوچ ارجمند اردشیر، بکوشید با کاردانان پیر۔ یعنی گو کہ ہمے اردشیر بابکان کہ یات ہمے سلسلہ ساسانی امپائر جوڑ کو، ڈائنیسٹی جوڑ کو، شی گوں وتی کماشانی مشورت کو کہ ما چون بکنیں کہ ہاں، گوں اے بلوچاں، ہاں، ڈگ بوریں انسانی، ہاں، نتوانتے، چون بلوچ ڈڈیں قومے بوتا، بلوچ ہنگت انت، ہاں، ٹوہترین ضرباتے کہ جتہ گجرانا بلوچان جتہ۔ اے 40 سال، ہاں، تنہا قومے کہ تہ ایران، ہاں، کردان بوتگن، ولی ٹوہترین اے ضرباتے کہ گجران جتہ، ہمے بلوچان بوتگن و آدیم ہم شما گندے، آدیم مشرقی بلوچستان تنہا قومے کہ، ہاں، اوستاتہ دیم پنجاب، ہمے بلوچ قوم، ڈڈیں قوم، ہاں۔ چون یک شامے ٹی وی انٹرویو ہستت، اوگانا، مشمی مردمان دیگہ براسان، ہاں۔ یکے یہت و پہک تلفنش کو گوشتش کہ او ما بلوچ، ہاں، ما حمایت کنیں، مئے مردمان تچ بود، ما کنیں و، ہاں۔ و یکے گو کہ نہ، چو نہ، بلوچ و اوگان یکے انت، ہاں، ما شما یک قومی، یک ملتی۔ ما ہم گوشت کہ تو وشیں ہبرے کنے، ما ہم ہنچو فکر کنیں، ولی اگر چوشیں، پچے بلوچ تہنکا جنگیت، شما کجا ایت، ہاں؟ شما پشتونستان، بلوچستان، اوگانستان، بلوچ یکے، ہنو بلوچ انت کہ جنگ کنن، شما کہ اودا نہ ایت۔ نہ تنہا اودا نہ ایت، بلکہ گیشتر پاکستان جنرال ہم مزن ششاں، ہمے مشمے مردمان پٹھانان ہم شم، اگر کمک نہ کن بلوچانا، حداقل میلن کہ آ پنجابی کہ ظلم کن بلوچ و پشتون۔ دگہ ڈاکٹر صاحب، اے گڈسر ءَ یک جستے کنیں کہ چون تو پیسر ما گپ ءَ اتاں کہ لکیرانی کہ ایشاں کشت بلوچستان بہر و بانگ کو۔ پدا ایران ءِ تہا ہوں بازیں پدا بلوچستان ءَ ایشاں بہر کو دو سے چار جاگہ، پاکستان ہوں انچو کنگا ایں اے ہمے کارانا۔ تو یکی وشیں کہ ہمے بہر و بانگ ءَ لکیرانی بلوچستان ءِ بہر و بانگ ءَ بلوچ قوم ءَ را چنچو نقصان داتا۔ اور دومی جست اش انت کہ بلوچ ءَ را یک مرکزیتی بوگ ءِ ہاترا، یک بوگ ءِ ہاترا، مطلب اے لکیر پروشگ ءِ ہاترا ہما راہ کجام ایں؟ چی بکن؟ جی، شما ہنچو کہ شما فرمائش کو، اے گجر فرق نہ کنت، ہما شاہ بہ بیت، ہما شاہ پالیسی یا خمینی پالیسی، ہاں۔ ایشانی پالیسی ہمیشہ شی بوتا، ایشانی سیاست کہ یک، اے بلوچ، کرد، ترک، شان پہک اسیمیلہ بکننت، ہاں، to assimilate them، ہاں، کہ شانا پہک گجر بکننت، کہ شانی زبانا، شانی کلچرا، فرہنگا، ہاں، شانی پچا، شان گار بکنن، ہاں، کہ شان پہک چو شان لوٹاں بقول وتش ملت اسٹیٹ جوڑ کنن کہ در ایران، ہاں، فقط یک ملت، آ ملت گجر انت دیگہ۔ پہ ہمشی یہتگ انت و اولاً اے بلوچی زبان، زبانان، زبان بلوچی، کردی شانش ممنوع کتن۔ ہاں، وانن، ہاں، بنویسن۔ یک کشی کہ از نظر اداری، ایڈمنسٹریٹولی، ہاں، یہتہ بلوچستانش چند ٹکر کرتہ۔ یک کہ ہمے استان سیستان و بلوچستان انت، ہما بلوچستان انت، چون اودان سیستان ہما اوگانستان انت کہ زادگاہ بلوچان انت، نیمروز، ہاں، زرنج، ہاں، بلوچان سیستان آئی انت کہ قلب بلوچان انت، ہاں۔ اے دیم یک جاہ کہ گوینتی زابل، یک کسانکیں شہرکے کہ چون شیعہ انت، ہاں، ہنو گجران شان استفادہ کننت، ہاں، کہ چون شیعہ انت۔ ولی یک کشی سیستان بلوچ، یکی ایالت دیگری ہست انت، گوشنتی ہرمزگان، کہ ہما شہ بندر عباس شد، آئی ہم پہک بلوچ انت، ہاں۔ یکی ہم ہست انت کہ جنوب کرمان، تا جیرفت، ہاں، کہ بم و شان انت کہ شان پہک بلوچ انت۔ اودان گیشتر ہمے طائفہ ناروئی و، ہاں، ہمے سرحد، ہاں، طائفہ ہمود انت، ہاں۔ یکی ہم جنوب خراسان انت، ہاں، کہ ہما نہبندان و شان انت۔ شان یہتہ ہنچو ٹکر ٹکر کرتہ کہ گہتر بتوانن بلوچستان، ہاں، اسیمیلیٹ بکنن، ایڈمنسٹریٹولی، ہاں، چی بکنن۔ شانی سیاست ہمیشہ ہنچو بوتہ و ولی تنیداں، یعنی ٹوہترین خطر پمشی انت کہ بلوچاں، ہاں، یعنی تنہا قوم کہ ہنو تہ مغربی بلوچستان وتی کلچرش داشتہ، ہمے بلوچان کہ ہنگت بلوچی پچ گورا کنن۔ تنہا جاہے کہ ہنگت در ایران، ہاں، گجری پچ گورا نکنن، ہما بلوچستان انت، ہاں، اے سے جہت وتش داشتہ۔ پدا ہنو شما واجہ شمس، ہنو دنیای سوشل میڈیا ایں۔ ہمے کاران کہ شما شکنے، شما واجہ نزانے کہ چکا بلوچ ہنو در مورد وتی تاریخ، وتی فرہنگ و کالچر، وتی زبان، ہاں، وتی موسیقی، ہاں، وتی ملکان کہ مثلاً من ہنو چاران گنداں کہ مثلاً پنجگور، ہاں، چونیں وشیں ملکے کہ چونیں، ہاں، من گنداں کہ کیچ، ہاں، چونیں انت، ہاں، آ کدی من اے چیزاں نہ تو واجہ، ہاں۔ ہاں، ہنو ہما چیزانی کہ اوداں کراچی، ہاں، آ استاد عظیم ء وانیت، ہاں، یا آدگہ ٹوہیں زانتکاراں فیض احمد فلان، من شر پہک گندین، ہاں، گنداں کہ ما چشاں ہمشان ما یکیں، ہاں، ایشی کہ ایشی ہم، پدا یکے دگہ ہمے کشی کہ بلوچ آگاہ بوتا، ہمے رشد ناسیونالیزم بلوچ، جنبش ملی بلوچاں کہ بلوچ آگاہ بوتا کہ بہ عنوان یک قوم کہ حق اش وارتا۔ من وت شمارا گوشاں، شمس جان، من 71، ہاں، ہماداں کہ پاکستان گوں ہند جنگ ات، کہ بنگلادیش ہاں مستقل بود۔ من 18 سال و نہ، فرسٹ ایئر لا اسکول، سال اول دانشکدہ حقوق، ہاں، لا اسکول۔ ہاں، ولی منش ہما ساواک من گشت زندان، من تے زندان تو، ہاں، پدا تے زندان خبر یا کہ او، پاکستان جنگ بوتا و پروشتا، ہاں، پروشتا و بنگلادیش مستقل بوتا۔ من 18 سال آدم ہمے احساسات مذہبی مارا ہست ات کہ او مسلمان، پاکستان مسلمان اے، ہاں، ہندوشان شکست داتا و، ہاں، چون ما نزان دگہ۔ نزان۔ پدا ما یہتے ادا انگو، اود ہم کہ سانسور ہچ نیلک تو بوانے، ہرچی کہ ہما سرکاری لوٹی۔ ظاہر ہیں، وتی ملکاں، وتی کتاباں۔ وتی شستشوی دنتی، ہاں، مجگا، ہاں۔ پدا ما یہتے ڈنا و ہمے انٹرنیشنل ریلیشن و شانے وانت کہ اے دیستیں کہ بلوچستان، ہاں، مارا وت ٹوہیں دولتی بوتا، مستقل بوتگیں، ہاں۔ کہ انگریزاں یہتے شر ٹکر ٹکر کرتا، ہاں۔ اے شان مہدی گولڈسمتھ لائن، ڈورنڈ لائن، ہاں، کہ شان اصلاً برخلاف تازہ ما فہمست کہ بابا شان دژمن ما ہیں، ہاں، خدا را شکر بنگلادیش مستقل بود۔ ما چون نزانتے، ولی ہنو پاک دنیا زانتا کہ سوشل میڈیا برکتا جی۔ ہر چیز ڈیجیٹل ہیں، یک کشے پیسرا و کثیر ہمے جاگہ روکا لوٹتا کپتا۔ نوں بقول تئی آسانی بوتا کہ بازیں مردم انو آگاہ بو ہیں، فرض کن مغربی بلوچستان تا انو سرپد بو ہیں کہ مارا وطنی بوتا۔ جی ہاں، ما دولتے بوتا، وتی ہاں مستقل بوتگیں، آ ہم ڈڈیں دولتے کہ مئے مردم، مئے چاکر ہم رپتا دہلیش گپتا، ہاں، پدا مثلاً گوشن کہ ہاں، میر کمبر زہم توار، ہاں، دہلی شتا تا کندہار، ہاں، وہدے کہ مردم وتی تاریخ، ہاں، وانیت، ما، تاریخ ایشاں گار کرتگ نا، چیر داتگ نا، تاریخ سر پابندی جتا۔ ہچ، و ہمشی کہ خدا جتا چو شری کرتے اے گجرا، ہاں، پنجابیانا، چون وہدے کہ آزادی مبی، تو کسی فکری رو بندے، ہاں، آ ملک دیگہ ہچ وقت دیم نہ روت واجہ، ہاں، چون ہرچ پیش رفت ہیں، ترقی ہیں، ہاں، پہ کہ ہمیں آزادی فکری ہیں، ہاں، کہ اے ملکن دیم روان۔ ہرچی گیشتر اے سلیں کاران بکنن، شان سلتر بان، پداتر کپان، ہچ وقت دیم۔ پمشی گوان کہ اگر لوٹان پنجابی گجر آزاد ببن، دیم بروان، ہاں، باید ہمیں کار بلوٹان کہ بلوچ ہم آزاد ببی، دیم برو۔ پدا آیان دیم روان۔ تا بلوٹان کہ وتی دو پیسے شستے شر ہرچ کنن کہ بلوچ بجنن تا، یا پشتون بجنن، یا سندھی بجنن، یا کرد بجنن تا، شہ ہچ وقت، ہاں۔ پدا دگہ مثال من گوشیں، شما واجہ ہمیں اریتریا، ہاں، شاہ گو ہمیں اتیوپی جنگ اتاں پہ استقلال، ہاں، 40 سال ہم جنگش کو۔ البتہ اریتریانش کمک شکو عرباں اینگو رانگو ما شما بلوچان ہیچ کو کمک نہ کن۔ ولی ای 40 سال کہ جنگش کو، شان روز یک ٹرک شجات مال چیا، اتیوپیا۔ دیگہ اتیوپی ہم چون بو، گفتی کلامش گرے بلش کرے ما وت ہم، ہاں۔ اے گجر و پنجابی ہم من تر قول دے ہنچ بیت، ہاں، ہنچ بیت۔ ہنچو کہ سوویت یونین پروشت، شان ہم پروشت۔ فقط ما بلوچان، ہاں، وتی تپاکی ءَ، ہمدلی ءَ، ہاں، بداریں کہ تا اے کاروان بہ منزل سر بیت و ما لوٹیں وشیں ملک ہم بنیاد ببیت، یک ملک کہ اے بلوچ عزت و شرف و جان و مال محفوظ ببیت۔ ہچ گجر یا پنجابی یا اجنبی متوان سر بلوچ ظلم بکنت، ہاں۔ پمشی ما گوشیں کہ اشانی کہ پارٹی مارٹی اش ہستیں ببیتیں، ہرچی پارٹی اش ہستیں ببیتیں، شاباش اش، پارٹی وشیں، ہاں۔ پہ بیائی ولی ہنو شمارا کہ ملک نی، مشمی ملک، ہاں، مشمی کت، ہاں، اجنبیان گپتہ، گجر پنجابیان، بیائی ہور بیں، وہدے کہ مشمی ملک آزاد بو، بیائی الیکشن ببیتیں، انتخابات ببیتیں۔ ہر کس مردم لوٹیت، ہاں، ہمائی 4 سال، ہاں، پدا دگر ییتیں، ہاں، ولی ہنو پہ کہ پہک بلوچ ہم اے دیم ہم آ دیم ہور ببنت، ہاں، و اے تپاکی انت کہ راہ پیروزی ما شما، ما شمئی ہم وکٹوری ہمے وحدت انت، تپاکی انت واجہ۔ جی ڈاکٹر صاحب، منتوار تئی، لک لک منتوار۔ گپ باز آں، دلوشی با گپ کن، ٹائم و ہلتا، تئی مر دیوان آ، تئی مر شرف دا، باز سرپدی دا، یک بری بدا تئی لک لک منت۔ باز باز منتواراں شمس جان، خدا شمارا ہرچی گیشتر توفیق بدنت کہ بلوچ توار ہم دنیا ءَ چست کنیت، ہاں، و ہزار شاباش شمارا و شمئے مردمان۔